مایلش من روزی توی را گذرانیم. تو بعد به دانشگاه طبیعت داخل میشوی. وعده میدهی؟ البته. تو چی؟ به من باور نمیکنی؟ گپی من یک تا. فرشته تو چه خیلی زیبایی. من کار میکنم که تو در زندگی از یگان چیز تنقیصی نکشی. تنها به زن من شدن رازیگی ده. برای من تامینات مادی جهتی مهمی زندگی نیست. پس چی مهم است برای تو؟ همدیگر فهمی، حسن تفاهم، مهر و محبت. همه‌اش همین؟ این دشوار نه؟ من جدی میگویم. اگر به من زنی وفادار شوی، من تمام وجودم رو به تو میبخشم. قول مردانه میدهی؟ البته قول میدهم. از افتش تقدیر من همین بوده است. من به حکم آن و اراده پدرم سر می فرارم. به آینده نامعلوم قدم می گذارم. خیلی امیدوارم که آن درخشان خواهد بود. دلیر؟ دلیر؟ خنده بیاره میشه و دو کاسه بیاره دو کاسه بیاره السلام. چه خیلی تو زیبا شده ای. تشکر. در جوانیم وقتی که در سن و سالی تو بودم مرا به خدمت حربی می بردند. این برای من بسیار دهشتناک بود. من هم مثل تو می ترسیدم. ها می ترسیدم. لیکن این را به هیچ کس نشان نمی دادم. اما دل مادر این را حس می کرد. و شبی پیش از رفتن
مادرم این تومار را به من داد و گفت که آن مرا از تمام فلاکت ها حمایه می کند و برای برگشتن به خانه مدد می رساند. همین که تومار را به گردنم آویختم تمامی ترس و هراسم گم شد. اکنون این را به خود گیر. اکنون نوبتی تو آمد که خانه پدر را ترک کنی. خود را به طوری شایسته نشان ده، چنان کن که هیچ کس پدر و مادری تو را طعنه کرده نتواند، که آنها به دخترشان تربیه درست داده نتوانستند. البته دادا جان. در خاطر دار من همیشه در بری تو هستم. تو دختری من هستی، جان و جگری من هستی، کبوترکی دوست داشته من هستی. اومدن. بابا جان داماد آمد. خداوند کریم نگهبانم باشه. خوش آمدید مهمانان عزیز. خوش آمدید. مرحمت دعوان شریف کنید. مرحمت. مثل همیشه مهمان نوازی شما
به درجه عالی. سلامت باشید. بار دیگر به مناسبت تویو تنتنه و افزودن اهل خانواده اتان تبریکات ما را قبول فرمایید. تشکر. پسری نام مبارک سلامت شود. باشید. سلامت باشید. و شما هم پسری نام مبارک شود. رحمت. مرکه خیلی خوب گذرانیدید. ها در بهترین طربخانه گذشت. مرغوبترین سرایندگان کشور را دعوت کردیم. تویمان خیلی عالی گذشت. همه قایل شدند. فرشته جان دخترم، لبای پیاله های دیگر رو بیار. آنها در جوانی آشخانه. مایلش خوب شد از خاله جان. های جانی مادر. ها اصلا به خانه ما آدم های معتبر خیلی زیاد مهمان می شوند. دختر آهسته آهسته عادت می کند. مرحمت گیرید. خوش آمدید. مرحمت. داماد و عروس با هم خیلی مناسبند. جفتی زیبا. درست. درست میگوید. راستی گپ وقتی فرشته خندید که ستار وی رو انتخاب کرد. ستار حقوق شناس در ادوکاتور شهر به نزدیکی به کار می درآید. بچه‌ام خیلی بچه با آداب است. خواهر من هم خوبی های زیاد دارد. نازنین، با عقل. از دستش همه کار روزگار می آید. راست. گیرید. ما باید برای جوانان خرسند شویم. البته. خداوند کریم بخت و سعادت دهد و نگهبانشان باشد. الها خوشبخت شود. الها خوشبخت شود. خدمت پدر و مادرشان را کنند. تشکر. مرحمت گیرید. یک چیز را پرسم. مرحمت. کلیدتان در آینده تحصیلش را دوام می دهد یا نه؟ ها ما ضد تحصیلش نیستیم. پدری ستار جان هم برای داخل شوی او یاری دادن خواست. ولی فرشته جان از این دست کشید. همین طور شما جوانانی حاضر زمان را میدونید که هیچ خواندن نمیخواهند. خیر چی میگویید؟ خودش هم میگوید که من حالا به داخل شوی تیار نیستم. میخواهم تمامی وجودم را به شوهر و عائله بخشم. خیر چی چوره؟ ما از آن آدم های نیستیم که مجبور کنیم. آفرین. انا دختر و من دختر. کلین باید انا همین خیل با عقل و گبدرا باشد. آفرین. فرشته جان، طبق و کاسه های چرکین رو به آشخانه بر. این زنها را هیچ فهمیده نمی شود. هر لحظه اندیشهشان تغییر می یابد. برای همین اهمیت ندهید. گیرید. مرحمت کنید. مرحمت. بخشش. با شما چی شد؟ رنگ و رویتان کنده است. هیچ گپ نه، همش نقص. فرشته؟ ها دادا جان. دخترم چی شد؟ این گپ راست؟ کدام گپ؟ آن چیزی که حاضر خوشدامنت گفت. اینقدر آرزوی هوس داشتی؟ چی؟ به دانشگاه داخل نمیشوی؟ من اندیشه کردم که حالا وقتش نه. با محیط خاندانی نو عادت کردنم لازم. خودتان گفتید که خودت رو نقض نشان دهی. غیر از این من باید برای داخل شوی بهتر آمادگی گیرم. این زن خودش را کی می‌حسابد؟ چی ما برای وی یگان بینوا یا گدایم؟ عصبی نشو پسرم.
ба роҳат нигар. магар шумо надидед ӯ худашро дар назди меҳмонҳо кӣ нишон дод? тарабхонаи беҳтарин, сарояндагони гаронарзиш. ин тарвай ба мо киноя зад. яъне донед ки мо барои шумо чӣ хизмати бузурге кардем. гӯё мо ягон корро анҷом надода бошем. ин занҳо ҳар чӣ мелақанд. чӣ хел? ба хонаи мо одамони мӯътабар зиёд меоянд. ҳеҷ гап не. ин духтар оҳиста оҳиста одат мекунад. одат мекардааст. эйни дигоҳ худашро кӣ меҳисобад? оҳиста кӯри магар? азим, худро ба даст гир, ба роҳ нигар. ман ба ту чӣ ваъда дода будам? ваъда дода будӣ ки дохил мешавам. ҳа, лекин чӣ лекин? ту ба ман қавл додӣ. ман ҷиддӣ мегӯям Саттор. имрӯз дар пеши падару модарон ман хомӯш истодам, то ки димоғи онҳоро насӯзонам. лекин ман аз баҳри орзуи худ баромаданӣ нестам. ман ба ин чандин солҳо тайёрӣ дидам. ман ба ту ваъда дода будам. лек дар оила мо камтар вазъият тағйир ёфт. на ҳама хоҳишҳои мо дар зиндагӣ амалӣ мегардад. ҳамин ки вазъият хуб шуд, ҳатман ту соли дигар дохил мешавӣ. майлаш? ман ваъда медиҳам. лозим нест. ташаккур. ман мебинам ки ваъдаҳои ту чандин арзише надоранд. чӣ хеле ки хоҳӣ қабул кун. ту ба ман қавл додӣ. қавл додӣ. ту бо ин хирагият маро безор кардӣ. ҳо ана, ту акнун хуҷаин бонуи нав дорӣ. худат бо вай ҳал кун. хуҷаин бону? ман магар ба шумо канизак ҳастам? ман ҳам одами зиндаам. ту зани ман. чӣ? зан дигар одам нест? шахсият нест ба фикри ту? чӣ хел шахсият? ту зан ҳастӣ ва бояд ҷои худро донӣ. ман зани туам ва ҷои ман дар паҳлӯи ту аст. чӣ? ман бо ту баробарам. ту ақладро хӯрдаӣ? ту худатро бо мард баробар месобӣ? кори ту фарзандзоӣ ва рӯзгордорӣ тамом. чанд рӯз пас бояд ба сафар бароям. чӣ? сафар? ба куҷо? ба Россия. онҷо корам баромад. гуфтам ку вазъият тағйир ёфт. чӣ хел вазъият? чӣ хел кор? ту бо ман ҳатто маслиҳат накардӣ. чӣ? маслиҳат кардан бо ту? ман ҷои туро нишон додам. акнун худат медонӣ хуштоманат. не, ту ин корро намекунӣ. ман аллакай барои ҳавопаймо чипта харидам. ту маро фиреб додӣ, боз ба рӯям механдӣ. чӣ? мехоҳӣ ки гирья кунам? мардҳо ин хел рафтор намекунанд. забонатро нигоҳ дор. маъқулат набошад худи ҳозир бурда ба хонаи падару модарат мемонам.
ба гумонам ман хатогии даҳшатноке кардам. умедворам ки гумонам ғалат аст. من نمیفهمم چرا تو به روسیه رفتنی؟ آخر 5 سال خوندی، صاحب دیپلم گشتی، حقوق شناس، در ادوکاتورا جای کار داری. چی نمیرسد به تو؟ آنجا چی نقضی دارد؟ چقدر معاش میگیرم؟ چند پول پوچک؟ آخر همه کار را همین خیلی سر میکنن. تو اول تجربه میاندازی، بعد تدریجاً زینه به زینه بالا میروی، اون وقت معاشت هم زیاد میشود. آخر همه چیز را یک باره به دست آورده نمیشود. لیکن من یک باره همه چیز را میخواهم. بهوده عمرم را گذراندن چی لازم؟ میخواهم که مثل آدمان آسوده ها با ماشین بهترین گردم و پول بسیار داشته باشم. گوش کن، با پول همه چیز خریده نمیشود. آخر در زندگی ما دیدی کو یک ناآمدی کار همش برباد رفت. دادا مرا یاد دادن چی لازم؟ من اکنون کلان شدم، عقل دارم، میبینم که آدمانی درست چه خیلی زندگی میکنند. آدمانی درست؟ به فکر تو کیستند آنها؟ آنهایی که صاحب تقدیر خود هستند، آنهایی که برای خود هیچ چیز را دریغ نمیدارند. من در این ادوکاتورای شما با این دیپلم به هیچ کس نالازم خود عمر خودم رو خزان کنم؟ بعد چی؟ در دم پیری هم پول کار کنم؟ آن وقت به من پول لازم نه. خانه و در داری، همسر داری، جای کار داری، آخر باز برای تو چی نمیرسد؟ خانه و در شما وقتی که در کیسه پول نباشد چی لازم؟ بیزنس و کار شما دیگر پیش نمی رود. خانه زیبا گفته به پول می گردم. پسرم ساتور حق است. تو چی اینقدر بابای چسبیدی؟ آدم ها برای آن روسیه می روند که پول کلان درآمد کنند. با یک دیپلم سر نمیشوی کو. رو پسرم، خودت راحت را یاب. سلام مراد. سلام. Assalomu alaykum. Assalom. Chel, nas? Salomat bo'lsin. Raftim. راحت سفید باد. خیر بچه جون، خودت رو احتیاط بکن. فرشته لبه خاله جان اینجا بیا. خانه درو. این چی؟ کتاب‌های من. چرا آنها اینجایند؟ من تیاری میبینم. با کجا؟ برای داخل شوی به دانشگاه. در و پوش. گوش کن. تو مگر تا آخر چیزی رو نفهمیدی؟ کدام دانشگاه؟ اصلا تو چیا میگویی؟ لیکن اویله ما با اویله شما وقتی که من با تو گپ میزنم گپم رو نبور. خوب شده است خاله جان. خوب شده است. تو عموما میفهمی که با کی گپ میزنی. من خوشتامند. تو در خانه من هستی
و باید جای خودت را نغزکک دانی. تو تنها آن کاری رو میکنی که من میفرمایم. فهما؟ مگر من یگان رفتاری نادرست کردم خاله جان؟ خودت را دانا نتراش. من درون و بیرونی تو بر اینها را نغز میدانم. آیا من دروغ میگویم؟ شما از روز اول میدونستید که من باید داخل شوم. تو باید زنی با عقل و عروسی گپ درا باشی. خاله جان، نخود برای مرا تنه زدن شما سببی هست. من زنی بدم یا عروسی گپ نگیر. من از روز نخست فقط یک خواهش داشتم. این آرزوی تمام حیاتی من است خاله جان. آرزو چی تو دیوار تکرار میکنی؟ آرزو دختر شدن خواهی؟ از خانه من دفع شو. انا آرزو. این پرتاب ها را غوندار وگرنه با پدرت زنگ میزنم که آمده تو را برد. با من این خیل کلینی خود سر لازم نی. رفتی و گمان کردی که میمیرم بزیری غصه بارانی غمی هجران ندانستی که من آغاز میگیرم زی انجامه که بخشیدی عزیزی جان زی انجامه که بخشیدی عزیزی جان شکستن میتوان اما غرورش زیر پا کردن نمیتونی و فخری من همین زن بودنم باشد
تو بالاتر از این شایستگی دانی. نمیگویم که آسان است تنهایی، نمیگویم گریستن را نمیدانم. میانی ازدحامی غصه حالکی علیه درد عشقت مرد میمانم. بیرفتی و گمان کردی که میمیرم، بزیری غصه بارانی غمی هجران. ندانستی که من آغاز میگیرم زی انجامی که بخشیدی عزیزی جان، زی انجام